چہ واجہ قدیر لقمان شروع کناں انشاءاللہ۔ قدیر لقمان ءِ کتاب ءِ نام اِنت پٹ و پولکار قدیر لقمان، کتاب ءِ نام اِنت بتل، ربیدگ ءِ بنزہ و تب، بنزہ و تب۔ شروع کناں انشاءاللہ، کم کم وانان کناں۔ واجہ، سر بروت، قول مروت۔ مردانی چم سہر انت۔ مرد گوں مرد ءَ ڈوک وارتہ۔ مرد گوں مرد ءَ ٹوک وارتہ۔ مرد پہ نام ءَ مریت، نامرد پہ نان ءَ۔ ہر کس وتی مرد و بگا ءَ پجاہ کاریت۔ مرد وار بیت، بلے گار نہ بیت۔ شپ ءِ ترس گنوکی انت، گنوک ءَ چہ ترس۔ عیب ماں باسکان انت کہ کمان تیر نہ بارت۔ عیب ماں باسکان انت کہ کمان تیر نہ بارت۔ توکل ءِ مرد ءَ را خدا یار انت۔ توکل ءِ مرد ءَ را خدا یار انت۔ مردی توکل میڑینی، کاران وت خدا جوڑینی۔ چہ بلائے بیم ءَ بلائے لاپ۔ در مورد مہر دوستی۔ دوستی انسان ءِ یک نپس و یک نپس ٹکی لوٹی۔ انسان بے دوست نہ بیت۔ انسان بے دشمنی ءَ زندگ بوت کنت، بلے بے دوست نہ۔ بلوچ راج ءِ مہر و وشی ءِ لیکہ و سنگ چی انت؟ اے چیز ءِ بتل ایشی جوانی ءَ پسہ دنت۔ مہر پہ بہا گپت نہ بیت۔ دل ءَ گوں دل ءَ راہ انت۔ دل کہ نہ کشیت، نان نہ پشیت۔ دوری دوستی۔ آ کہ دلی دوستاں پہ جپاہاں رنج نہ باں، پہ نشاراں نیاداں گم تالان نہ باں۔ یار ہما انت کہ دائم یار انت۔ دوستی پہ زور نہ بیت۔ دوست من ءَ دوست ءِ ہاتر ءَ دوست انت۔ زر ءَ مدئے او زر ءَ زوال مکن کہ زر داتگیں برات نہ بنت۔ در مورد ذات و ذریت، قبائلی نظام و راہبندانی تہا ذات و ذریت ءِ اہمیت باز انت۔ راجی مزنی و کستری ذات و ذریت ءِ بنپد ءَ ایر انت۔ پیشی بلوچی راج یک قبائلی راجے بوتہ، پمیشا ذات و ذریات و خاندان ءِ باروا بلوچی ءَ بازیں بتل گندگ کاینت۔ شرذات، بدذات، مزنیں خاندان و کسانیں خاندان، شر و گندگ بنیاد ایر کنگ بوتہ۔ بلے انوں اے ڈولیں پکر و خیال گار بوتگ انت۔ اے گواچن بہ راستی قبائلی نظام ءَ قبیلہ و کہول ءِ درائیں باسک و بروبر لیکگ انت۔ بروبر لیکگ بنت، بلے و ہم خاندان نسل و ذات اثری باز انت۔ چیزے بتل ہمے ڈولیں چاڑ و خیال سارا کئیت۔ کمزات وتی کمی ءِ رگ ءَ گوشیت۔ گوات کتگ ٹیہ ءَ پہ دو من دان ءَ۔ گوات کتگ ٹیہ ءَ پہ دو من دان ءَ۔ تو جنئے ٹیہ ءَ تو میاری ئے، ٹیہ ترا جنت تو میاری ئے۔ دو پاد ءِ مات ءَ شر کن، چار پاد ءِ پت ءَ۔ شی پد واناں۔ دو پاد ءِ مات ءَ شر کن و چار پاد ءِ پت ءَ۔ دو پاد پہ مات ءَ گوشیت، چار پاد پہ پاد ءَ۔ دو پاد پہ مات ءَ کشیت، چار پاد پہ پت ءَ۔ یعنی دو پاد بہ مات روت، چار پاد بہ پت۔ ہر و ہسپ بروبر نہ انت۔ تام دے ونت بریں واجہ خدا بخش تو خیال چی انت؟ السلام علیکم۔ لاتی دگہ واناں باریں گوشی دار۔ انچو بیرے دگران۔ کارچ ءَ ہڈ داریت گوالگ ءَ گوربند۔ کارچ ءَ ہڈ داریت گوالگ ءَ گوربند۔ دست دپ ءَ ہچبر رد نہ وارت۔ دست دپ ءَ ہچبر رد نہ وارت۔ گوک ءِ روت ءِ سند ءَ نہ اوشتی۔ گوک ءِ روت ءِ سند ءَ نہ اوشتی۔ لاپ تریں سندے ہرچی داری مان کن۔ لاپ تریں سندے ہرچی داریت۔ پہ نادان ءَ حلوا ءِ ورگ گران انت۔ کوسیچ درپے نہ انت، گورجو ملکے نہ انت، زامات زہمے نہ انت، منگلیک ساہتے نہ انت۔ شی پد واناں۔ کوسیچ درپے نہ انت، گورجو ملکے نہ انت۔ گورجو ملکے نہ انت۔ زامات زہمے نہ انت۔ منگلیک ساہتے نہ انت۔ کپوتے ءَ کلگے کٹینتگ۔ کپوتے ءَ کلگے کٹینتگ۔ وائے وطن ہشکیں دار۔ گار کتگ ما ہاکاں، دزموش کنے پراں۔ سوچنے تمک ءَ گوں دوچ گوازینگ نہ بیت۔ کرگوشک بہار ءَ، کرگوشک بہار ءَ چہ چریت۔ کنیگ ءِ شکار گوں آپ ءِ لردی انت۔ دو شیر مڑیت، روبا توک ءَ شکار کنت۔ دو شیر مڑیت، روبا توک ءَ شکار کنت۔ بش ہما کنت کہ ترونگلاں پیراری کتگ۔ آ کہ گوریت نہ دیریت۔ دور ہما گوش ءَ سجیت کہ مات ءَ کسانی ءَ مان کتگ۔ دور ہما گوش ءَ سجیت کہ مات ءَ کسانی ءَ مان کتگ۔ تو کہ ملائے بوتینے، تئی مسیت گوں وت ءَ مچت ئے۔ میت کہ چہ دریا ءَ در کیت، چرکی تر انت۔ پہ ہشکیں نندگ ءَ ناہ ءِ گڈگ کنگ۔ ناکن چہ گوشت ءَ جدا نہ بیت۔ طبیب کہ طبیب بہ بوتیں، وتی لاپی چو تگاری نہ بوت۔ طبیب کہ طبیب بوتیں، وتی لاپی چو تگار نہ بوت۔ دپ کہ وارت، چم لرز کاریت۔ کوردپاں میرین ءِ واجہ جل انت، ہاتونیں جن وار انت۔ کوردپاں میریں واجہ جل انت، ہاتونیں جنین وار انت۔ ہاتونیں جن وار انت۔ ستکگ شیراں، افکت پیراں، افکنت پنیراں، ستکگ شیراں، افکنت پنیراں۔ ستکگ شیراں، افکنت پنیراں۔ مرتگیں شیر زندگیں روباہ چہ بہتریں۔ مرتگیں شیر ءَ زندگیں روباہ بہتر انت۔ چہ دوریں ہلینی ءَ لوگ ءِ دپ ءِ کروچ بہتر انت۔ مومن ملا ءِ دو روچی راہ نہ انت۔ مومن ملائی دو روچ راہ نہ انت۔ انچو ڈہلی نہ گوشتگ کہ سرنائی جاگہ بہ بیت۔ انچو ڈہلی نہ نشتگ کہ سرنائی جاگہ بہ بیت۔ چی پد واناں۔ انچو ڈہلی نہ نشتگ کہ سرنائی جاگہ بہ بیت۔ کروس ءِ بال تا جنتر ءِ دونا۔ کروس ءِ بال تا جنتر ءِ دونا۔ ہر کہ کرگے کاریت، گوشیت پالام چہ منی سرا بکپیت۔ جامہ ہما انت کہ پوشتگ، لقمہ ہما انت کہ نوشتگ۔ سوار کہ سوار انت، پیادگ حال ءَ چی زاننت؟ ہر مرگ کد وتی بال کنت۔ ہر مرگ کد وتی بال کنت۔ چہ ملک ءِ میرزائیں بزیں باگ ءَ آسمی پش کپتگ چہ کمب گوشیں۔ چو کہ من میرو ءِ لڑ ءَ گنداں، بلگتر بورانی چراگجاہ انت۔ شی پد واناں۔ چو کہ من میرو ءِ لڑ ءَ گنداں، بلگتر بورانی چراگجاہ انت۔ کورے پرچے دژمن بات، بلے گہتر انت چہ تانائی ءَ۔ تانائی من ءَ چون کنت، یار ءِ بد من ءَ گار کنت۔ بچار بتل ءِ دوئیں نیمگ۔ شو مرد ءَ بدل کنے میرین ءَ، بلے بخت ءَ کجا کنے شومین ءَ؟ شو یا ما مرد ءَ بدل کنے میرین ءَ، بلے بخت ءَ کجا کنے شومین ءَ؟ شومیں لیڑئی باری نہ انت۔ شومیں لیڑئی باری نہ انت۔ ککڑ کہ گیتریت و ہیک ہم دنت۔ تئی جن کجا انت؟ گوشت نشار آ انت۔ تئی جن کجا انت؟ گوشت نشار آ انت۔ شپ ءِ ترس گنوکی انت۔ منتواراں واجہ تام دی ونت باریں واجہ شما چنکا گندی شانا۔